ہسٹری میکر بلوچی۔ بلوچی لبزانک ءِ دیمروی۔ عبداللہ جان جمالدینی۔ بلوچی شاعری نہ کہ کوہن انت، بلکیں باز کوہن انت۔ جلوہ ناک، برز جہل و گچین انت۔ پہ مئے وتی گوشتن یا صفت و ستاہ نہ، بلکیں پہ غیرانی، درآمدانی و ہمانی گوشتنا کہ آہانی وتی زبان ءِ لبزانکاں برزتریں سیمسراں سرکشتہ۔ جرمن زبان کواساں، فرانس ءِ زانتکاراں، انگریزی ءِ زبان دوستاں و روس ءِ زبان ءِ سرا پٹ و پول کنوکاں بلوچی کوہنیں شاعری ءِ سرا وتی شریں ہیال پیش داشتگاں۔ پمیشکا ما وتی کوہنیں شاعری ءِ سرا ناز ایں کہ آ دگہ زبانانی کوہنیں شاعری ءَ گوں ہمسری و سیادی کرت کنت۔ بلے بلوچی ءِ کوہنیں شاعری کہ مارا دست کپتہ، تہ مئے زمانگ ءَ زندگ بنتہ و انوں نبشتگ ءِ جامگی پوشتہ، آئی ءِ عمر باز نہ، بس 500 سال۔ یک قومے کہ آئی وتی عمر ہزارانی سال انت، آئی ءِ دود و ربیدگ ہمے پیش دارنت کہ آئی دور و باری ءِ وہد و زمانگ ءِ گرم و سرد، تہل و شیرکنی باز براں چشتہ۔ آئی کوہنیں شاعری ءِ عمر 500 سال بیت، نہ منگی ایں ہبرے۔ اے بوت نہ کنت کہ قوم ءِ ہزارانی سال پہ گنگ و بے زبانی گوستگ انت و ناگت ءَ 500 سال ساری آئی ءِ لبزانک کہ بس شاعری ءِ صورت ءَ انت، ہما دمان ءَ برزی ءِ کمال ءَ سر بیت، بالگی ءِ سند ءَ رسیت۔ اے ہبر ءَ کئے باور کنت؟ بلے تاں اے وہد ءَ حقیقت ہمیش انت کہ مئے شاعری ءِ کوہنیں شاعری ءِ گوں نوکین ءِ پجی ءَ چہ 500 سال ءَ ساری آئی ءَ انگائی ہچ ڈس نیست، بید چہ گیدی سوتانی گوناپ و نقش ءِ اندازگ ءَ۔ ما وتی شاعری ءِ زند تاں 500 سال ءَ برتہ، دیمتر ءَ رند نہ روت، ریکانی تہا گار انت۔ زمانگ ءِ دنز و مجاں اے رند ہچ ما زتگ انت۔ مارا اے رند دیما برگی انت۔ پیش دارگی انت کہ مئے شاعری ءِ بنگیج کدی بوت، مئے شاعری باریں چونیں شاعری بوتگ کہ آئی زمانگ ءِ شہماتاں سگانا، زند ءِ وشیں و زہریں ساعتاں گوازینانا اہتا، بیبگر، میران، ہمل و سہاک ءِ دور و باری ءَ سر بوتگ۔ پہ مئے زانتکار و زبان ءِ باروا پٹ و پول کنوکاں اے مزنیں کارے کہ آناں انجام دئیگی انت۔ دومی ہبر کہ مارا وتی کوہنیں شاعری ءِ باروا درگیجگی انت، آ ہمیش انت کہ چہ درستاں کوہنتریں شعر کجام انت؟ ما پہ عقل، پہ زانت، پہ دلیل و پہ حقائقانی ردا پہ دلجمی اے ہبر ءَ گوشت کنیں کہ پلان شعر بلوچی شاعری، کوہنیں شاعری ءِ درستاں کوہنتریں شعر انت۔ اشکنگ ہمیش انت کہ مئے پہمندگیں براہندگاں، زبان ءِ باروا پٹ و پول کنوکیں بلوچ زانتکاراں بلوچ اکادمی ءِ کمک ءَ اے کار دستا گپتگ و بلوچی لبزانک ءِ تاریخ ءِ نبشتہ کنگ ءَ گوں اے ہبر سہرا کنگ ءِ کوشست کتہ تاکہ بلوچی ءِ کوہنتریں شعر ءَ مارا پیش بدار۔ ہمے رنگ ءَ بلکہ چہ اے گران بہائیں کتابانی شنگ بوگ ءَ مارا اے باروا گیشتر معلومدار کننت کہ 500 سال ساری ءَ بلوچی ءِ کوہنیں شاعری پچے گار انت و آئی درگیجگ ءِ باروا مارا چے سوج دئینت و وت آ چے کرتگ انت و چے کنگ ءِ نیت ءَ دار انت۔ بلوچی شاعری ءِ پندے باز دراجیں بوتہ۔ پیڑی و کرنانی اے دراجیں پنداں آئی راہسر ءِ کوہ و کچک، گٹ و گر، وش زیدیں دامان و ملگزاریں چراگ جاہاں چہ بازیں رنگ رنگیں پل و بہار چتا و وتی توشگ کرتا۔ بلوچی ءِ کوہنیں رنگی و جنگی شاعری ہبرانی زندگیں نمونگ انت کہ مرچی ما کتابانی صورت ءَ اش دیست کنیں۔ بلوچی شاعری ءِ ارتقاء ءِ دیما روگ ءِ اے سلسلہ پیداور انت کہ بلوچی لبزانک ءِ حب و واہگ داروکاناں آئی ءِ جلوہ ناکی و زیبائی ءِ گندگ ءَ دیر مان نہ انت۔ ما گندن کہ بلوچی شاعری چہ چاکر و گوہرام ءِ 30 سال جنگ و مڑائیاں کہ چست بوتہ و بیبگر، میران، ہمل، شہداد ءِ گالاں چہ جلوناک بیان ءَ دیم پہ بکر، لانگو، بنگو ءِ دریں گالاں سر بوتہ و یک تیز وش وش ءَ تچوکیں جوٹکی ءِ رنگ ءَ وتی کش و گور ءِ ارس ءِ پیما صافیں چمگانی آپانا وتی امباز ءَ گرانا قبیل، دوستین، بالاچ، سیمک ءِ پرمہریں و پرخیالیں شعراناں گرانا دیما روانا منزل جنانا درک و فاضل، قاسم و بوہیر ءِ لال و یاقوت و جواہران ءَ نزاران ءَ دیم پہ مئے پراہیں و مزن پاندیں کوچگ ءَ رستگ۔ ما جوانی ءَ دیست کنیں کہ بلوچی شاعری ءِ تیز و تچوکیں، واڈ نہ وروکیں، وش تواریں آدینک ءِ پیما صافیں جوا بازیں و رنگ رنگ ءِ پل ہوار انت و ملان ءَ پیداک انت۔ ریکی، توکلی، رحم علی، ملا فاضل، ملک دینار، ملا بہادر، شیر جان، جوان سال ءِ شعراناں اے سلسلہ جاری داشتہ و ما گندیں مئے وتی دور ءِ شاعری گوں اے دور بونیں جو ءِ آپا ہوار بیت۔ عنقا، گل خان، آزات، سید ہاشمی، مراد ساحر، احمد ظہیر، اکبر، عطا شاد، صدیق آزاد، ظفر و بشیر ءَ بلوچی شاعری ءِ تچوکیں جو ءِ رنگ بدلینتہ و گیشتر رنگین و ڈولدار کرتگ کہ چم چہ آئی گندگ ءَ وش بنت و روح چہ آئی وشیں زیملاں شات بیت۔ بلوچی شاعری ءِ دامن باز پراہ انت۔ نہ من رد گوشتہ، بلوچی شاعری ءِ اے رنگ رنگیں، زیبائیں و وشبوئیں پل ماں پیراہن ءِ دامن ءَ ہند نہ بنت۔ اے بلوچی کوہدیں پراہیں کوچگے ءَ تالان انت کہ آئی پراہی بے کچ و بے کساس انت۔ بلوچی شاعری چہ رنگی و جنگی شعراں ابید چہ بازیں دگہ شاعری ءِ وڑاں پر انت۔ بلوچی عشقیہ داستان، شے مرید و ہانی، دوستین و شیرین، کیا و سدو، للہ و گراناز وتی مثال وت انت۔ بلوچی استمانی شاعری، ڈیہی، لیکو، داستانک، نازینک، لولی، ہلو، دگہ زبانانی ہمے رنگیں شاعری ءِ سیالداری ءَ شری ءَ کرت کننت۔ شعرانی صورت ءَ چاچ، بجارت و بتل پیش دارنت کہ بلوچی زبان، دود و ربیدگ سک ہستمند انت و باز کوہن انت۔ بلوچی ءِ کوہنیں شاعری ءَ چہ بلدیں مردمانی گوشگ ہمیش انت کہ کوہنیں شاعری ءِ ہما بہر کہ ما مچ کرتہ و کتابی صورت ءَ چھاپ کرتہ و یا کہ گوں زبان دوستیں مردماں و ریڈیو پاکستان و بلوچی اکیڈمی ءِ دپتراں بیازانی صورت ءَ ایر انت و چھاپ و شنگ کنگ ءِ راہ ءَ چارگ ءَ انت، بلوچی شاعری ءِ صدی بہر ہم نہ انت۔ مئے دلیل ءَ اے ہبر پک انت۔ پرچے کہ چہ ہما وہداں کہ بلوچاں اے دنیا ءَ راجی صورت ءَ زندمان شروع کرتہ، آوانی لبزانک ءِ ہمے یکیں رنگ شاعری بوتہ۔ وتی زندمان ءِ درد و دوراں بیان کنگ ءَ چہ ابید بلوچاں وتی تاریخ و راجی تہلی و ترپشیاں ہمے شعرانی صورت ءَ بیان کرتگ۔ پمیشکا بلوچی کوہنیں شاعری ءِ مستریں بہر گار بوتہ و گوں مروکاں ادیرہ ءِ ہاکانی چیرا شتہ بوتہ۔ انگت ءَ زندگیں مردمانی ڈوبر و سینگ چہ اے شاعری ءِ مڈی و گنجاں سرریچ انت و مئے بیوسی و نزوری ءِ سرا برچکندگا انت و مارا ڈاہ دئیگا انت کہ اگاں مئے راجی کار ہمے رنگ ءَ بے شون و بے نما منت انت، گڑا راجی استمانانی اے خزانگ گمنامی ءِ تہترین ءَ گمگار بیت۔ ما کہ چہ زندگیں مردمانی سینگ ءَ اے گنجاں گپت نہ کنن، گڑا چہ صدمان ہاکانی چیرا چہ مردگاں چو علم و زانت ءِ اے ہستی ءَ پہازت کنن؟ کارے کہ چہ بنا بیگواہ بیت و مردم مزانت، اینکس آئی ءِ نہ بوگی مردم ءَ نہ توریت۔ بلے اے صورت حال ءَ مردم مگندات کہ تنی و ہیناریں مردم ءِ کش و گورا ترونگل ءِ پیما سارت و ساپیں چمگے تچان بیت و آئرا پمیشکا توان مہ بیت کہ کنزان ءَ بروت و اے چمگ ءَ بوزا ایر کنت و وترا سیراپ بکنت۔ بلوچی شاعری ءِ یانکہ مزنیں مڈی یے زوال بوتہ و اچ مئے دست ءَ شتہ، بلے اے دگہ پہنات ءَ کہ چاراں مارا کمکے دلبڈی رسیت۔ آ ایش کہ بلوچی شاعری ءَ گوستگیں لہتے سالاں شاعری ءِ نوکیں راہ بنداں روگ ءَ گوں انونیں دوستیں شاعری ءِ رنگ و وڑاں اختیار کرتہ۔ بلوچی نوکیں شاعراں کہ نوکیں زمانگ ءِ علم و زانت اش نصیب بوتہ، دیما شتگیں لبزانکانی شاعری ءِ راہبنداں شتگ انت و شعر اش گوشتہ۔ مروچی بلوچی شاعری ءَ غزل، آزات شاعری، چار بیتی ءِ مثنوی ءِ صورت ءَ بازیں شعر مان انت و باز پہ جوانی ءَ گوشگ بوتگ انت۔ اے رنگ ءَ بلوچی شاعری چہ کوہنیں راہبنداں در اتہ و دیما شتہ۔ شاعری ءِ اے نوکیں وڑاں اختیار کنگ ءَ چہ علاوہ شاعراں رنگ رنگیں موضوعانی سرا شعر گوشتہ۔ مرچاں بلوچی شاعری ءِ تہا راجی، سیاسی، علمی، دود و ربیدگ ءِ ہر رنگیں شعر است انت۔ بلوچی شاعراں شاعری ءِ ہر صفت ءِ سرا تب آزمائی کرتہ و اے رنگ ءَ بلوچی شاعری ءَ گوں نوکیں دور ءِ شاعری ءِ گزراں نزیک کرتہ۔ بلوچی لبزانک ءِ اے بارا شاعری ءَ وتی رنگ ءَ کم باز ترقی کرتہ ءُ دیما شتہ، بلے لبزانک ءِ دومی بارا بلوچی ردانک ءَ کہ آئی عمر باز کم ایں، انگت آئرا باز دیما روگی انت۔ آئی کار دیما نہ شتہ ءُ ہما مقام ءَ نہ رستہ کہ دنیا ءِ دگہ زبانانی لبزانکانی سیادی ءُ برابری ءَ کرت بکنت۔ بلوچی لبزانک ءِ نوشتہ ات، اے سئے عہد ءَ بہر کنگ بیت۔ اولی تاں 940 ءَ انت کہ ایشی ءِ تہا واجہ کمالان گچکی ءِ نوشتہ ءَ بگر تاں دینی لہتے نوشتہ ہوار انت۔ دومی دور ءَ ما 940 ءَ بگر داں 950 ءَ گوشت کناں کہ اے دور ءُ عہد ءَ سک کار کم بوت۔ سیمی دور 950 ءَ رندتر انت کہ ایشی ءِ تہا نہ ایوکا بلوچی نوشتہ ءِ حب زیات بوت، بلکیں بلوچی لکوڑ، بلوچی شنگ ءُ براڈکاسٹ، لفظتاک، ماہتاک دیما اتنت۔ بلوچی ردانک بزاں نثر چونا انگت وتی کودکی ءِ وہی ءَ ترگا انت۔ آئی عمر چہ 20 سالاں گیش نہ انت۔ بلے اگاں ما وتی زبان ءِ ردانک ءَ بالگی ءِ سند ءَ برین ءُ آئرا گوں مستراں لیکگ ءِ جہد ءَ بکنیں، گڑا گوستگیں پیڑی بزاں 19می صدی ءِ آخری دہیں سالاں بلوچی ردانک گوں کمالان گچکی ءِ خط ءَ نبشتگیں بیاض ءَ بنگیج بوتگ۔ اے علمی لحاظ ءَ گران بہائیں قلمی کار انگریز زبان کواس ءُ زانتکار ڈاکٹر جوزف الپن بائن ءِ دریافت انت۔ واجہ الپن بائن ءَ اے نسخہ، قلمی نسخہ، بزاں مینیو اسکرپٹ برٹش میوزیم لندن ءَ دیستہ ءُ آئی ءِ عکسی نقلی کشتگ انت۔ اے نسخہ یک انگریز پولیٹیکل افسرے ءَ 19می کرن ءِ آخر ءَ چہ مکران ءَ لندن ءَ برتہ ءُ برٹش میوزیم ءَ داتگ۔ واجہ الپن بائن ءَ اے قلمی نسخہ ءِ عکسی نقل منا داتگ ات ءُ من اے نقل بلوچی اکیڈمی ءَ سوگات دات، بلے بلوچی ردانک ءِ بدبختی کہ اے نسخہ گار بوت ءُ ما انگت ءَ چہ کمالان گچکی ءِ اے مستریں علمی کارنامہ ءَ ناسہی ایں۔ ما نزانیں کہ اے قلمی نسخہ چے مان انت۔ چہ کمالان گچکی ءِ قلمی نسخہ ءَ ابید بلوچی ردانک ءَ لہتے دینی کتاباں دگہ ہچی گندگ ءَ نہ بیت۔ اے دینی کتابانی حال ءُ حقیقت درگیجگ نہ بوتہ ءُ ما آیانی علمی قدر ءَ انگت ءَ نہ زانن۔ بلوچی ردانک ءِ انونیں صورت ءِ بنگیج ہمے کرن بزاں 20می ءِ نیام ءَ 940 ءَ رند بوتہ۔ واجہ محمد حسین عنقا ءِ گوشگ انت کہ آواں وتی لہتے تاک بولان نامہ ءَ بلوچی ردانک ءَ نبشتگ شروع کرتہ۔ چہ آئی رند دگہ ہچ کارے نہ بوتہ۔ بلوچی ردانک 950 ءَ رند رواج گپت ءُ نوکیں رہبند ءَ ماہتاک اومان کراچی ءَ بلوچی ردانک شنگ کنگ شروع کت۔ واجہ خیر محمد ندوی ءَ سالے کپے باقاعدہ اومان چاپ کرت ءُ بلوچی ردانک ءِ نبشتہ کنوکاں واجہ عبدالصمد امیری، واجہ سید ظہور شاہ ہاشمی ءُ ہدامرزی تاج محمد بلوچی ردانک ءِ ودی کنگ ءَ گوں واجہ ندوی ءَ دست کمک بوتنت۔ بلوچی لبزانک ءِ حب ءُ واہگ 950 ءَ رند باز گیش بوت ءُ وانندگیں بلوچ ورنا وتی زبان ءِ بودناکی ءِ نیمگ ءَ دلگوش بوتنت۔ پہ اے مقصد ءَ کوئٹہ ءُ کراچی ءَ وانندگیں ورنایاں زبان ءِ دیوان ٹہینتنت تاکہ بلوچی لبزانک ءِ شون گیشتر شری ءَ بہ بیت۔ کراچی ءَ بلوچی زبان ءِ سرچمگ ءُ کوئٹہ ءَ بلوچی زبان ءِ دیوان ہمے روچاں اڈ بوتنت۔ اے دیوانانی مراد ءُ مطلب ءُ دستور رہبند بلوچی ردانک ءِ چاپ ءُ شنگ بوتنت۔ پہ بلوچاں اے نوکیں ہبرے ات۔ آوان فکر کرت کہ چوش ہم بوت کنت کہ بلوچی ہم دگہ زبانانی پیما نبشتہ کنگ ءُ وانگ بوت کنت۔ ہمے زمانگ ءَ ہدامرزی غلام جان شاہوانی ءِ شونکاری ءَ نوائے وطن شنگ بوت۔ نوائے وطن ءَ بلوچی ءُ براہوئی لبزانکانی ہزمت وتی ذمہ واری منت ءُ باقاعدہ بلوچی ردانک ءِ شریں نمونگ مدام چاپ بوتنت۔ سالے ءَ رند چہ کراچی ءَ بلوچی ماہتاک نامی ئیں شاعر واجہ عبدالواحد آزاد جمالدینی ءِ شونکاری ءَ چاپ ءُ شنگ کنگ شروع بوت۔ ہمے عہد ءَ کراچی ءَ چہ ریڈیو ءَ بلوچی ءِ تہا شنگی پروگرام بنا کرتنت۔ ماہتاک اومان ءَ رند بلوچی ماہتاک ءَ بلوچی لبزانک ءَ دیما برگ ءَ پہ وتی وس کرت۔ آزاد ءَ وتی ہون ءُ ہید پہ بلوچی زبان ءِ بودناکی ءَ ہشک کرتنت ءُ وتی مڈی ءُ مال دراہ گار کرتنت ءُ رندا کہ ہچی نہ منت، لاچار بوت ءُ ماہتاک بلوچی ءِ شنگ کنگی بند کرت۔ بلوچی ماہتاک ءَ کراچی ءِ ورناہاں یکجاہ کرت ءُ پہ بلوچی زبان ءِ بودناکی ءَ سکین دات۔ آزات ءِ براہندگی، خلوص ءُ استمانی ءُ راجی کار ءِ تہا اینکس دلگوشی ءُ بے غرضی ءَ ورنایاناں چو مقناطیسی ءَ وتی نیمگ ءَ چکت ءُ بلوچی چاپ ءُ شنگ ءِ کار ءَ پہ جوانیں ٹولی یے پیدا بوت۔ بلوچی ءِ دپتر ءَ کراچی ءِ بلوچانی تہا زندگی ءِ نوکیں حبے پیدا کرت۔ واجہ صدیق، محمد عمر بمپوری، واجہ اکبر بارکزئی، مراد ساحر، واجہ امیری و دگہ بازیں ورنایاں شپ و روچ گوں آزات ءَ کمک کرت و آزات ءِ بلوچی پاکستان ءِ دگہ زبانانی شریں ماہتاکانی سیال بوت۔ بلوچی ءَ نہ ایوکا بلوچی لبزانک ءِ خدمت کرت، بلکیں چہ نوائے وطن ءَ رند براہوئی لبزانک ءَ نوکیں راہبنداں برگ ءِ جہد کرت۔ براہوئی ءِ نامی ئیں شاعر و قلمکار چو کہ واجہ نادر کمبرانی، عبدالرحمن کرد، گل بنگلزئی، غلام نبی راہی و دگہ بازینے ہمے دور ءِ پیداوار انت۔ بلوچی ءِ چاپ و شنگ ءَ چہ بلوچی لبزانک ءَ پہ لبزانتانی کلکشانی پیدا بوت کہ نوں آ بلوچی زبان ءِ نامی ئیں لبزانت و شاعر لیکگ بنت۔ 950 ءَ رند ریڈیو پاکستان ءَ چہ کراچی ءَ بلوچی زبان ءَ ہالانی شنگ کنگ ءَ علاوہ بلوچی پروگرام شنگ کرت۔ رند ءَ 956 ءَ کوئٹہ ءَ ریڈیو اسٹیشنے پچ بوت و بلوچی ءِ درستیں پروگرام بید چہ قومی ہالانی تالان کنگ ءَ کہ انگت ءَ کراچی ءَ چہ بوت انت و نوں چہ اسلام آباد ءَ بہ بنت، چہ کوئٹہ ءَ شنگ بوگ بنا بوت۔ اے ردا کتاب ءِ شونکار واجہ طاہر حکیم ءَ یک فٹ نوٹے جہل ءَ نبشتہ کتگ کہ چہ ریڈیو پاکستان کراچی ءَ بلوچی پروگرامانی بنگیج ءِ بابت ءَ دو لیکہ دیما آرگ بوتگ۔ سید ظہور شاہ ہاشمی ءَ وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا تاکدیم 244 ءَ 949 ءِ تاریخ نبشتہ کتگ، وہدے کہ پروفیسر صبا دشتیاری ءَ سید ءِ بابت ءَ وتی نبشتہ کتگیں کتاب سید ہاشمی شخصیت اور فن ءِ تاکدیم 32 ءَ 25 دسمبر 948 ءَ نبشتہ کتگ کہ گیشیں فرق نیست، بلے 950 ءَ چہ رند نہ انت، بلکیں ساری انت۔ بیات رویں دیمترا کتاب ءِ نیمگا۔ ریڈیو بلوچی پروگراماں چہ بلوچی زبان ءَ سک پائدگ رست۔ بلوچی ءِ کوہنیں شعر مچ کنگ بوتنت و چہ ریڈیو ءَ شنگ بوتنت۔ زبان ءِ بودناکی ءِ نوکیں گزرانی پیلو کنگ ءَ پہ نوکیں لبز درچتنت۔ اے رنگ ءَ بلوچی ردانک ءِ دیما برگ و بلوچی زبان ءَ وت بلوچانی توکا مقبول کنگ ءَ پہ ریڈیو پاکستان ءِ بلوچی پروگرام مزنیں کارے کرتگ۔ ریڈیو پاکستان ءِ بلوچی پروگرام ءِ مقبولی ءَ ریڈیو کابل و ریڈیو ایران زاہدان ہم سکین دات کہ بلوچی پروگرام شنگ کنگ شروع کننت۔ اے ریڈیو ہم گیشتر ریڈیو پاکستان ءِ بلوچی لفظانی استعمال شروع کرت و ہمے پروگرامانی پیروی کنگا انت۔ ریڈیو ءَ بلوچی ردانک ءِ بودناکی ءَ ہور بلوچی ڈرامہ ہم بنگیج بوت۔ بلوچی ڈرامہ ءِ دلبڈی گیشتر ریڈیو پاکستان ءِ بلوچی پروگرام ءَ کرتہ و بلوچی ءِ نامی ئیں لبزانتاں شریں شریں ڈرامہ شنگ کنائینتہ۔ 957 ءَ کوئٹہ ءَ اولی رند ءَ بلوچی اکیڈمی ءِ بنگیج بوت کہ آئی کماش واجہ سردار خان گیشکوری و کاردار واجہ غلام محمد شاہوانی ات۔ بلے بنگیجی ءِ باوجود اکیڈمی ءَ ہچ کار کرت نہ کت، پرچہ کہ اکیڈمی ءَ زر نیست ات و چہ سرکار ءِ نیمگ ءَ آ وہد ءَ ہچ کمک نہ رست۔ 958 ءَ کراچی ءَ ہم بلوچی اکیڈمی اڈ کنگ بوت کہ آئی کماش واجہ جمعہ خان و کاردار اکبر بارکزئی اتنت۔ اے کار چہ بلوچی ماہتاک ءِ بند کنگ ءَ رند بلوچی زبان ءِ بودناکی ءِ کار ءَ جاری دارگ ءَ پہ بلوچی ماہتاک ءِ ورنائیں لبزانتاں کرت۔ آ گوں باز جوزگ و حب ءَ اے کار ءَ کنگ ءَ اتنت۔ زر آوان ہم نیست ات، بلے آیاں وتی جند ءِ کوشستاں گوں زر مچ کت و مستاگش چاپ کرت۔ رندا بلوچی زہگ بلد، شپ گروک چاپ بوتنت۔ اے دوئیں کتاب ہر لحاظ ءَ باز گچین اتنت، بلے زر نہ بوگ ءِ سبب ءَ اکیڈمی ءِ کار باز دیما نہ شت و زمانگ ءِ تاڑ و تیلانکاں اکیڈمی ءِ واجکاراناں تار پہ تار کرت و اکیڈمی نہ منت۔ بلوچی لبزانک ءِ اے تیزیں ردوم ءَ کالج و اسکول ءِ شاگرداں و وانوکاں ہم وتی نیمگ ءَ دلگوش کرت۔ بلوچ بچکاں لبزانک ءِ ادبی دیوان اڈ کرت۔ اے دیوانانی مچیاں بلوچی لبزانک ءِ باروا شریں چیز پیش کنگ بوتنت۔ ہر سال بلوچ شاگرد کوئٹہ و کراچی ءَ سالینہ دیوان کرتنت و بلوچی لبزانک، دود و ربیدگ و ساز ءِ باز شریں پروگرام پیش داشتنت۔ رندا دیوان ءِ کاروائی ءَ کتابی صورت ءَ شنگ کرتنت۔ بولان نامہ، گچین و بلوچی دیوان ءِ چاپ بوتگیں کتاب شاگردانی رنگیں کارانی جوانیں نمونگ انت۔ شاگردانی بلوچی لبزانک ءَ گوں حب ءُ واہگ ءَ بلوچی ءِ شریں لبزانت، شاعر ءُ قلمکار پیدا کرت کہ مروچی ما اش پہ عطا شاد، حکیم صورت، کریم دشتی، ڈاکٹر نعمت، غفار ندیم، صدیق آزاد، مرزا طاہر، محمود مری ءُ بازیں دگہ ناماں زانیں۔ لہتے زبان دوستیں لبزانت ہمینکا بلوچی زبان ءِ شیدا بوتنت کہ آہاں سروت گوں وتی کٹتگیں زراں وتی بازیں کتاب اش چاپ کرت، چو کہ واجہ کریم دشتی ءُ واجہ ہاشمی۔ واجہ ظہور شاہ ہاشمی ءَ چہ بلوچستان ءَ در ءَ بازیں کتاب وتی چاپ کرتہ۔ آئی کار بلوچی لبزانتانی نگاہ ءَ بلوچی ءِ مزنیں خدمتے کہ ہچبر شموشگ نہ بیت۔ ہمے رنگ ءَ آزات جمالدینی ءَ گل خان نصیر ءِ وشتریں کتاب دوستین ءُ شیرین باز پرجوزگ ءُ جلوہناکیں رنگے ءَ چاپ کنائینت۔ 969 ءَ کراچی ءَ فاضل اکیڈمی بنگیج بوت کہ آئی کماش واجہ خیر محمد ندوی ءُ کاردار صدیق آزاد بوتنت۔ فاضل اکیڈمی ءَ بے چہ سرکاری کمک ءَ دو کتاب پاہار مراد ساحر ءِ ءُ زپتیں زہیر احمد زہیر ءِ پربند چاپ ءُ شنگ کرتگ انت۔ ہر دو کتاب باز زیبا، باز جوان انت۔ دیما نزاناں آ چے کتاب چاپ کن انت۔ کوئٹہ ءِ ماہتاک الس ءَ بلوچی زبان ءِ کم خدمت نہ کرتہ۔ واجہ امان گچکی بلوچی ءِ پجاروکیں لبزانت ءُ گچین شاعر ءَ وتی وش نگاری ءِ وہد ءَ الس ءِ دیما شت۔ بلے واجہ امان اللہ گچکی ءَ رند واجہ عبدالحکیم بلوچ ءِ شونکاری ءِ زمانگ ءَ الس ءَ بلوچی ءِ ہما چیز چاپ بوتگ انت کہ بلوچی لبزانک ءَ آیانی ہند برز انت۔ 968 ءَ چہ کراچی ءَ یک دو ہپتگی بزاں 15 روچی تاکے زمانہ بلوچی در آیگ ءَ انت۔ اے تاک ءَ واجہ صدیق آزاد ءُ انوں واجہ ظفر علی ظفر ءِ شونکاری ءَ بلوچی لبزانک ءِ وتی وس ءَ شر خدمت کرتہ ءُ کنگ ءَ انت۔ اے تاک گیشتر خلیج ءِ علاقہاں بلوچانی تہا بار بیت ءُ اودا بلوچاناں وتی زبان ءِ بودناکی ءِ نیمگ ءَ چہ آزات ءِ بلوچی تاک ءَ رند جوانی ءَ دلگوش کنگ ءَ انت۔ ہالکاری شنگی کاردار 12 سال بابو شورش گوں نوکیں دور دیما برت۔ کوئٹہ ءِ بلوچی اکیڈمی ءِ نوکیں تنظیم کہ چہ 963 ءَ شروع بوتہ ءُ سرکار ءَ را پہ بلوچی زبان ءِ شونکاری ءُ بودناکی کار کمک دیگ ءَ راضی کرتہ، انوں یک زندگیں ادارہ یے صورت ءَ کار کنگ ءَ انت ءُ اے وہد ءَ بلوچی زبان ءَ ءُ آئی ءِ باروا 36 کتاب چاپ کرتہ۔ انچوش کہ بازیں زبان دوست ءُ لبزانتاں اکیڈمی ءِ کار ءِ سرا ایراد گپتگ کہ آئی باز کار پہ باز اشتاپ ءُ بے پرواہی ءُ نادلگوشی ءَ چاپ بوتگ۔ راست انت، بلے پدا ہم اگاں اکیڈمی ءِ مجبوریاں ءُ آئی ءِ تنظیمی حالتاں کسے پہ ہورت بچاریت ءُ پکر بکنت، اے کار کہ اکیڈمی ءَ اے وہد ءَ کرتہ بد نہ انت ءُ ہرچی کہ وقت گوزگ ءَ انت، اکیڈمی ءِ کار ءِ تہا چیزے نہ چیزے گہتری سہرا بوگ ءَ انت۔ اکیڈمی ءِ چاپ کرتگیں لہتے کتاب ستا کرزاں، پدا ہم اے ستا ءِ مطلب اکیڈمی ءِ گوزوریاں چیر دئیگ نہ انت۔ اکیڈمی ءِ منزل انچوش کہ آئی وتی نشان انت، باز دیما ءُ برز انت۔ تا اودا سر بوگ ءَ باز خواری ورگ ءُ کار کنگ ءُ پہ بلوچی ءَ گیشتر حب ءُ واہگ پیداک کنگ گسر انت۔ بلوچی لبزانت، شاعر ءُ قلمکارانی 20 سال ءِ اے جہد ءِ نتیجہ انت کہ مروچی بلوچی زبان ءُ لبزانک ءَ نونیں بے مٹ ءُ نامداریں شاعرانی کتاب چاپ بوتگ انت ءُ بلوچی کوہنیں شعر، گیدی، کسہ، بتل، ڈیہہ ءُ داستانک، دود ءُ ربیدگ ءُ راجی رہبندانی باروا باز مواد مچ کنگ بوتگ ءُ چاپ کنگ بوتگ انت۔ بلوچی زبان ءَ درآمدیں لبزانتانی دنیا ءِ مشہوریں ادبی نمونگاناں بلوچی ءَ ترینگ بوتگ انت۔ ماہتاک الس، کوئٹہ، اگست 973۔ شرپنداں، اے نبشتانک من طاہر حکیم ءِ رد ءُ بند داتگیں کتاب بلوچی رد ءُ، شرپنداں، اے نبشتانک من چہ بلوچی ردانک ءِ نوکیں سفر، اے کتاب انت طاہر حکیم بلوچ ءِ رد ءُ بند داتگیں کہ بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتہ۔ 2013 ءَ۔ من جہد کناں کتاب ءِ سرجمیں نبشتانکاں یک پہ یک ءَ شمئے دیما شنگ ءُ تالان بکناں کہ اے بلوچی ردانک ءِ سفر، نوکیں سفر، ایشی ءَ شما بزانے کہ اے چونیں سفرے بوتہ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، بلے موکل گرگ ءَ پیسر یک گپے من بیال بوتاں کہ اگاں شما مئے چینل ہسٹری میکر بلوچی شیئر نہ کتا، سبسکرائب نہ کتا، لائک نہ کتا، ایشی ءَ المی ءَ شیئر بکنے، سبسکرائب بکنے، لائک بکنے۔ او ایشی ءِ توکا شمارا انٹرویوز دست کپی، زبان ءُ لبزانک ءِ جتا جتائیں پڑاں گپ ءُ حال، انٹرویو، ہبر ءُ حال شمارا دست کپاں۔ اے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنے۔ نوں وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بہ کن۔